زمان اب نئی دل دکو بھی تحصیل سر زمان تعلق تھے زدہ تسرلس ڈیلیوری سینٹر تا راولے ہیں اور ماشاءاللہ دل تاخر کار دیر خواب پاکی سلائی سر رکھے گی ہم مخ کے چکم زور سسٹم ہو چکم مینوال سسٹم آگے نہ دا سسٹم دیر پر آور دے تک آگے کی بغل جانے ہم دیر رات لے اور پکے کڑے دلو بم دیر اور دیر ٹائم بم زمان ویسٹ کے دلو اور جو تمہوں گا ہر یو کار پاپائیں دس منٹ کی مطلب ہوشی بسم اللہ الرحمن الرحیم ز محمود غزلوی خبر کاما واز اسپین خاکنا او زمونگا دا دی نظام را دیر متاثر ہے دا دیر خواہ سسٹم دے چی سڑے راشی او لکا پا پینزم منٹ اکی دا آگا کار کی کمپوٹرائز فد نمبر ورطا ملاو شی او پا کوا با دیر تکلیف ہو لکا پا پینزو پینزو شپک شپک ورز با سڑے اتلا را اتلا او سبا ملاوی دنا وہ دا دیر خواہ سسٹم دے دے نمونگ دیر مطمئن ہوں اور عوام دے دیر سہولت دے